صبر ڪر، صبر ڪر. صبر ڪيئن ڪيان ادا، صبر ڪيئن ڪيان، منهنجو هڪڙو پيء هو دين دنيا ۾. ادا سڀنين کي به هڪڙو هڪڙو پيء آ ڀائي. پر منهنجو ته دين دنيا ۾ هڪڙو هو، اهو به پيء گذاري مون کي ڇورو. ادا بس هن جي عمر ويچاري جي بس حياتي هن جي ايتري. ڇو تنهنجو پيء جيئرو، هن جو پيء جيئرو، منهنجي جي ايتري حياتي ڇو؟ ادا هاڻي ڀلا روئڻ سان ڪير موٽي ٿورو ايندو آ. موٽي اچڻ گهرجي، موٽي وري گهر جي ڪال آئي آ، الله سائين خير ڪندا. الله الله خير ڪندو، الله خير. هلو وري باجي کي ڇا ٿيو؟ ابا منهنجي گهر واري جو سهرو گذاريو ابا، ابا اهو به ڪڍ. ادا سڀ. ادا ويچاري جي ڪري عمر ايتري هوندي. عمر ڪيئن هوندي، هڪڙو پيء منهنجو گذاريو وري منهنجي گهر واري جو گهر واري جو سهرو گذاريو بک ڏيان ٿي. ڳالهه ته ٻڌ ادا، ڳالهه ته ٻڌ، گهر واري جو سهرو ۽ تنهنجو پيء، ادا اهو ته هڪڙو ٿيو نه. هڪڙو ڪيئن ٿيو، منهنجو پيء الڳ ٿيو، منهنجي گهر واري جو سهرو الڳ ٿيو ڀاء، الڳ ٿيو. اري منهنجا بک ڏيان ٿي، ڇا بيوقوف آهيو، نٿا سمجهو ابا. ابا الله سائين خير ڪجان الله. هلو وري ابا بيهوش ڇو ٿي ٿئي ابا، ابا، ابا. وري ڇا ٿيو؟ وري اما جو مڙس گذاريو. اڙي بابا اما جو مڙس ڪيئن؟ اهو تنهنجو ساڳو پيء معني. ڪيئن ساڳو؟ منهنجو پيء الڳ، منهنجي گهر واري جو سهرو الڳ، وري اما جو مڙس الڳ، اهي ته ٽي ڪريا ٿيا. اڙي ٽي نه ٿيا، اهو ٽي ٿيا، ٽي ٿيا، ڪيئن نه ٿيا ٽي؟ اسان به هڪڙي ئي دعا گهرنداسين، ٽن ٽن جي دعا ڪونه گهرنداسين. هل محبوب هل. اڙي چريا ٿي آهو ڇا؟ چريا ٿي آهو ڇا؟ ها ڪريا ٿي آ اسان جي گهر ۾ ٽي ٽي ڏينهن وري ٿي ڪال اچي الائي ڇا ڀا. ڪفن جو ته پڇيا ڪڍڻا. هلو ها ڪفن گهڻا وڏا. ها قضيا ٿيا آهن ٽي ڪفن وري هڪڙو دام مون کي چريو ڪندو آ ڀاء.